وڪوڙي سڪوڙي ڇڏيو سڄي تاران. او او با کيرا هيڏي هيڏي ته وا. اڙي را را خوش. ها خوش هون ڀلا ڳالهه ته ٻڌ جهيڙي جهيڙي جي مرضي آهي توکي مان سمجهان. الله خير ڪندو جهيڙو مان ڇو ڪندو باهي منهنجي بجلي تار ڏس تنهنجي گهر وڃي ٿي بل وٺائيندو. ڀاء لڳيس بل ورتو ڪر اهو بل وٺ بابا اسان ڏينداسين پئسا پر اهڙو موڪارو ته نه ڪر نه اسان جو. الله خير ڪري شبير ڀائرو مان ڇا ڪيو آ. يار هاڻي شرم ٿو ٿئي اسان کي ٻڌائيندي يار الله جو قسم آ ائين نه ٿيندو آ يار پاڙي ۾ اسان توکي ڪهڙي تڪليف ڏني آ ۽ ڪهڙو ٽيم ٿيو آ تنهنجي پاڙي ۾ رهون ٿا. ابا تنهنجو گيس منهنجي گهر مان هلي ٿو جڳهه مون پاڻي توکي مان ڏيان موٽر مان خراب ٿئي مان ٺهرايان مون ڪهڙي تڪليف آ توکي. بابا اها توکي لک شاباس آ پر اسان به ان جي ڪري چپ آهيون نه نه ته هن مهل ڪو ٻيو هجي ها ته جڳهه ڀڃانس ها ايمانداري مان ائين اهڙو ماڻهو نه آهيان بهرحال. الله خير ڪري مان ڪيو ڇا آهي بابا ٻڌاء به کڻي. ڪهڙي منهن. هڪ ته اهي پاڙي وارا هوٽل آهن نه انهن به اسان کي تنگ ڪيو آهي هيڏو آواز ٿا ڏين گانا ٿا هلائن اهي فلما ٿا هلائن هڪ ته اسان انهن مان بيزار آهيون. ڀائي جان مان ڇا ڪيو آهي جو مون تي ايڏو گرم ٿيو آهي. هاڻي ڪو ٻڌو ته مان هاڻي ان جي ڪري چوان ٿو ته يار هاڻي ڇا پاڙي ۾ ڪاوڙ وڏي آ. يار ٻڌاء به سهي نه مسئلو معنيٰ ڇا آهي. 5 لک ڀريا آهن يار مان 5 لک ڀريا مان ايڏا خرچ ڪيا مان الائي ڪهڙي حساب سان جيڪو آهي سو پنهنجو جيڪو آهي سو سيٽنگ ڪري مس مس منهنجو ڪم ٿئي نه پيو. هاڻي اهو ڪم ٿيو آ ته انهي کي تان معنيٰ صبح شام اوڪارو ڪيو بيٺا آهيو بس يار ائين نه ٿيندو آ. ڪيو ڇا هي ڇا مسئلو ٿي صبح گهڙي ٽران ٽران شروع ڪئي ٿي ڪٽيائين تيا تار گيس جي لائين ڪٽيائين بجلي بند ڪيائين. هي هي مٿي ڇا ڪا چڙهي وئي. خراب هئي نه ٺاهيم نه ٻيو ڇا موڪارو ڪيائين ڇا. بجلي خراب هئي نه بجلي ٺاهي ڏي ڪر تون وت بس ٻين جون مايون ڏس تو فضيلت آ تنهنجي يار. الله خير ڪندو تون ڀاء آن ڀاڄائي ٿو آ تنهنجي گهر واري منهنجي ڀاڄائي آ. نه مٿي چڙهي بجلي ٺاهڻ ته پردو ڪرائبو آ نه بابا مٿي چڙهي آواز ڏبو آ ڀاء پردو ڪيو پاڙي وارا يا پاڙي هيڏانهن جيڪي گهر هيا انهن کي چيو تنهنجو گهر منهنجو گهر ته ڳالهه ساڳي آ ٻيو تنهنجي گهر واري منهنجي ڏٺل آ اڄ مان نظر منهنجي پئي اها ڪونه هئي ٻي هڪڙي ٿانو ڌوئي پئي ڪراڙي. اڙي ڏس هونء ته ٻارن ٻچن ۾ آهيون ايندا ويندا اهو حساب ناهي باقي. پر هاڻي تون ڏٺي ڇو مان کي اها ٿي ڪاوڙ اچي نه تو ڏٺي ڇو. ابا مان نه ڏٺي مان تنهنجي نوڪرياڻي ڏٺي جيڪا ٿانو ڌوئي پئي. تنهنجي گهر واري مان سڃاڻيندو آهيان. تون اڳي دفعي بازار آئين چوڙيون وٺڻ. هيڏي مهل لڳي ٿو توکي ٿوري دماغ تنهنجو خراب ٿي ويو آهي هاڻي. ڇو؟ اڙي مان وٽ اهو رپيو ڪونهي ته مان جيڪو آهي سو پيٽ الائي ڪيئن ٿو پاليان هاڻي مان نوڪراڻيون رکندم. الله عجيب ماڻهو آهي. پوء اها ڪراڙي ڪير آهي؟ منهنجي گهر واري آهي نه. تنهنجي گهر واري ماشاء الله سهڻي آهي خوبصورت آهي ائين چنڊ جهڙو چهرو اٿس اڳ ڏينهن موٽر سائيڪل تي کئي وڃي پيو مان ڏٺم اها نقاب لڳل هئس اکين کي ڪجل ٿيل هئس وري ٽيون ڏينهن جيڪو هوڏي پاڙي ۾ ڪانڊ هئي ماسات ميرون جي ها وٺي ويو مانس هوڏي اتي جهومر کيڏي پئي دول تي مان ڏٺو مانس خوبصورت آهي هي ته پاٺ جي ڏائڻي الائي ڪهڙي ٿانو 5 لک ڀريا آهن وتي آ مان دوستن سان ڊاڙا هڻندو آهيان ائين ڇا مان ان جي ڪري ته پردو به نه ڪرائيندو آهيان بازار ۾ وٺي ويندو آهيان ته مرجا ڏسن چڱا ماڻهو ته خرچ ڪيو آهي ڇهي ڏسي نه ماڻهو ڇهي ڏس پر اڄ تون ڇو ڏٺي؟ مان چوان مان نه ڏٺي. يار ڏٺي نه تو تون چئين ٿو نه ٿانو ڌوئي پئي ويٺي. اها ته الائي ڪهڙي ڪراڙي هئي. ڀائي اها ته منهنجي ڪراڙي. اها ٿي تنهنجي گهرواري. ها باقي ڇا. چريو آ دماغ خراب ٿي. هي وري ٻي شادي ڪئي ٿي آ. نه اها ئي آ نه جيڪا هئي ڇو هوڏي ته سهڻي هوندي آ. اها ئي ته مان کي ڪاوڙ پٽي آ توکي نه ته ڇو ڏٺي. اصل ۾ ڳالهه اها آهي ادا. گودو سان واپار ڪري آئين ڇا ماين جو. ڳالهه اها آهي کيرا مان توکي ٻڌايان ٿو نه. ها. سڄي ڪهاڻي جنهن تي مان توري ڪاوڙ آئي آ. ها. ڏسڻ تي مان کي ڪاوڙ نه آهي. اهو ته هونئن ئي مان ڏسندو آهيان. ڪاوڙ مان کي اها ته تون انهي حالت ۾ ڇو ڏٺي آ. منهنجو مطلب آ ته صبح جو ٽيم هو نه. ها. او سوير اٿي جا ٿانو ڌوئڻ آئي آ ته تون ان کي اهڙي حالت ۾ ڇو ڏٺو ڇو ڪلاڪ ٻن کان پوء هوء منهن ڌوئي ها ڪو ميڪ اپ ڪري ها ڪو سينگار ڪري ها پوء تون ڀلي ڏسين ها. جيئن اڳي ڏٺي هئي ٻار اونئن ئي ڏسي ها، هاڻي ته تو ڏٺي ڏائڻ، هاڻي سڀني کي چوندو وڃي سڀني جي زال ههڙي آ ههڙي آ، اڙي مان کي اها ڪاوڙ ته تو ڇا ڏٺي، ڇا معنيٰ ڏٺي. اها تنهنجي گهر واري آ، معنيٰ ٻاهر نڪرندي آ ته ميڪ اپ ڪري نڪرندي آ تڏهن سهڻي هوندي آ. لک جي لعنت ٿي اهڙي زال کان ٻڏي نٿو مري. ڊيلي 15 سو 2000 جو ميڪ اپ ڪري تڏهن وڃي مائي تنهنجي ڪا ڏسڻ جهڙي ٿئي. ڊاڙا هڻندو هوم دوستن سان سهڻي آ سهڻي آ اها ته خبر ڪونهي ته گهر ۾. مان اها واقعي ڀاڄي هئي. نه بابا اڙي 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 نه ٻاهر اڙي نه کر الله او کيرا سڀني کي نه ٻڌاء اڙي الله نه ڪيو صحيح نه هو اڙي اندر ڇو نه ٿي اڃا هڻ ته صحيح نه هو هڻ ڌوڙ مان ۾ ابا اڙي دس جا نه ڪي الله. अरे खिल न हाणे तूं खिले थो, सुभाणे ॿियनि दोस्तनि खे चवंदे सभु खिलंदा मां यार। माना इहो सॼो मेकअप जो कमाल हो। हा, राति जो ॾिस न सुम्हे थी न, सुबुह जो उथे थी उहो मेकअप लही थो वञे त पोइ ॾाइण वांगुरु ॾाइण लॻी पिया। मां ई न सुञाणींदो आहियाँ, कई बार मां ई भुली वियो आहियाँ, केरु आहे आदि हथु ॾींदो आहे। बहरहाल हेॾे इन हालत में तूं ॾिठी आहे मूंखे इहो ॾुख थिए थो, मूंखे ॿियो कावड़ न आहे। न न, मां कंहिंखे बि न ॾसींदो, वाइदो आहे तोसां। हा, हेॾे ॾिस। अरे सभु दोस्त हिते ईंदा आहिनि, ॾिस उतां किथे वेंदा आहियूं सभई राति। कंहिंखे बि न ॾसींदुमि मां, ॾाढ़ हणंदोमांइ। बिल्कुलु तूं दिलि जा कर, मां वेठो आहियाँ, तूं ॾाढ़ हण, मां कंहिंखे बि न ॿुधाईंदो। उअं ई ॾाढ़ हणा माना। हा, उअं ई हण। हिकु तोखे ख़बर, ॿियो मूंखे ख़बर। हा यार, ॻाल्हि ई ख़तमु। महिरबानी, अलाह ठीकु आहे। इहा ई बसि। हाणे सौ कोन अथई त खीर घुरायूं, चांहि त पियो न। हा, ॾियां थो सभु, अलाह मूंखे ॾसजांइ न। न, छो मां चयो मीर आहे इहो, राजा इहो मथां पुछा करणी न, इहे मोब वारा। तो चओजांसि, चओ बाबा जेका इहा ॿाहिरि घुमंदी आहे इहा ज़ाल अथसि, है न? हे अंदरि जेका तूं ॾिठी आहे न हाणे, इहा न कजांइ ॻाल्हि। हे अचे थो मीर। मीर अबा हेॾे हेॾे अबा, न न चयसि न। हा, हाणे ठीकु आहे। हाणे उहो बोधू बि अचे थो। बोधू, अरे न पुराण खीरा न चओ न। हा, ठीकु आहे, न चओ। मां तोखे छा का लाइ खीर, हे खंड पत्ती, हा, लूण मिर्च बि वठिजांइ, भले घियो बि वठि घर अलाए। अरे चओजांइ न कंहिंखे। न न, कंहिंखे न चओ। हाणे अचे थो, अचे थो, हेॾे बीहो। हेॾी जमाली, हेॾे आ, हेॾे हेॾे आ। ठीकु आहे, सभु रख बाक़ी तके न ॿुधाए, न ॿुधाए। ऐं ॿीहर सुबुह जो सवेर न चढ़ंदो कर। न न, मंझंदि खां पोइ चढ़, शाम जो चढ़ भले। न न, ठीकु आहे। ॿाहिरि मां पाण ई घुमाईंदो आहियां न, तोखे हेॾे ज़रूरत न आहे न, नथो चढ़े। बिजली ठाहिणो आहे, ईअं ॾिठो न मां, कुराणी कहिड़ी आहे, पर ख़बर मंझि आई। हा, ठीकु आहे, हा ठीकु आहे। मरी वियासीं, हे पैसा त ॾिना मां, बहरहाल हिन ज़बान एतबार कोन्हे। हे सॼा राज़ खोलींदो, राति मूंखे सभु वठु कंदा त ते तरो तुंहिंजी ज़ाल आई आहे, रोज़ मेकअप हणाए हणाए मां बि बेज़ार थियो हाणे।